آی گلستان، اینجا این؟ چو خلق جمله به بازار جهل می رفتند، همیز بیم نیارد گشاد دکان را. دقت می کنی چی میگه؟ چراغ روشن نمی کنی؟ گوش کنی رو. من چون مردم به خاطر جهل می رفتند بازار، من اصلا جرأت نمی کنم دکونم رو باز کنم. خب واقعا معرکه است. این حکایت خود شما نیست؟ نه، من کارامو کردم. تو اونجا که نه، کارامو کردم و کارامو دارم میکنم. ز عمر بهره همین است مرا که ز شعر به چی در میخوره شاعر بودن در زمان پریشانی؟ شما لطفا اون چرا روشن بکنید؟ اون ته 2014 بود. آیا آلودگی های انسانی جانی از این که امروز هست کمتر بود؟ کمتر نبود. برای کلمه شعر، برای خود شعر بلبل بذارید. حتی علکی نگید شعر. آی گلستان، آیا تاریخ رو یک تکرار میبینی؟ دژا وی نیست، دژا لو شاید باشه. آیا همه حرف ها گفته شده؟ میگه که همه چیز را همگان دانند و همگان هنوز از مادر نزادند. یک روز در یکی از خیابان‌های پاریس، مردی ستاره شناس هندی سر راه هم سبز شد. You will see Robinson. He will give you his words and it will happen on Friday. Robinson? Friday? آشی؟ چیکار می‌کنی؟ چند روز قبل از آن بود که برای ژان لوک گودار نامه نوشتم. گفته بودم ژان لوک گودار. La voix derrière cette lettre pourra vous sembler très lointaine, voire inconnue. گفته بودم دیداری بین او و ابراهیم گلستان شاید در سال‌های 60 اتفاق می‌افتاد. ولی نیفتاد. Si ce dialogue est resté jusqu'à aujourd'hui à l'état d'archive imaginaire. Le moment semble venu. آیا می شود این دیدار existence. این دیدار تخیلی بعد از انقلاب ها، جنگ ها و باز انقلاب ها از تخیل به واقعیت بپیوندد؟ بپیوندد. چرا گودار؟ پس که گودار این کارو میتونم بکنم، فقط به همین نقطه آغاز این شروع رو چجوری میخواید چیکار بخواید بکنید؟ به دیدار فکر کردم بینید. هر چی که ما بخواییم به هم رد و بدل بکنیم به سینما اعتبار پیدا میکنه و سینما هم نه فیلمی که چطوری مونتاژ کردن چطوری آینشتین چی گفته پرده، نه، یعنی انسانیت در داخل فیلم‌ها چطوری خودش رو نشون میده و الان ما در چه مرحله از زندگی انسان هستیم. و یک بعد از ظهر غیر منتظره جواب نامه هم آمد. Pourquoi pas? Commençons par une correspondance. Peut-être que ça ne correspondra pas. Mais Ibrahim peut m'envoyer une lettre par email ce vendredi et moi je lui répondrai vendredi prochain et ainsi de suite. Et donc, je vous dis à vendredi, Robinson. Thank you.
three, four, five, six, seven, eight, nine, 10, 12, 15, 14, and 15 here. So the complete picture here, I'm probably selling in these two boxes. Yeah. روش خودشون داره Yes, there are 14 reels in all. So, this is number 13 or 14? This is a 14. Perfect. We have good elements of the house is black, but we don't have anything from Marlik at all. Marlik on a 3D color, the film it was... Okay, but we don't have even a positive here. It is 38 years that we are in this house. 38? 38 years in the house in which these were. Wow, okay. E continuiamo a parlarvi dalla 75esima mostra del cinema di Venezia. E torniamo ora al cinema di Ibrahim Golestan, regista, scrittore e produttore. Il mattone specchio, Le Briques e Les Miroirs è stato girato proprio nello stesso periodo dell'avventura di Antonioni. Ha avuto una vita molto impegnata politicamente, è stato membro del Partito Comunista Iraniano, tanto... No, non mi sono sidesh. Pasolini mi guiat, ma nirui as gozashtam. Io sono una forza del passato. O guardo i crepuscoli, le mattine su Roma, sul mondo, come i primi atti della dopostoria, a cercare fratelli che non sono più. Ami, filma du carton raft. Du carton? Un titre, mademoiselle. You have email. اونم رابطه توی فلان. این باکستون رو لطفاً باز کنین توی بواتتون رو. هاری، مگر نه این است که همچون گدایی بایست کلام ستاند از خدایان در حال فرار. لودینگ. نه این گدا نفرستاده. چرا اینه ها؟ آدرس گداری جنو. Без вас, когда... Сюда, да, сюда, у нас. The act of redemption would be accomplished if one could drive criticism till self-death, quietly, desperate of our thinking, talking. If we ought to not conduct that criticism with words which have only the appearance of life. All the best tomorrow. Your boy Friday. 5th September 2014, Jean Le Godard. این تأکید روی مرگ خودخواسته چیزی نیست جز قطع کردن، قطعی کردن. Sagement désespéré. این که داره میگه قصه خود گدار هست. کاراکتر خودشه، ابو دوسوف میخواد تون بدوه تون بدوه خب همین دیگه یعنی تا نفس آخر تا اون حد اکثر این آدم میخواد تون بدوه Thank you.
rirait, l'acteur et docteur, si l'on pouvait conduire jusqu'à la mort volontaire, sagement désespéré de notre pensée parlée, s'il ne fallait pas conduire avec des mots qui n'ont que l'apparence de la vie. این گفت سمسان ابسوردی اصلا همین مرگ خودخواسته غلطه در اینجا آوت آف پلیسه با مرگ خودخواسته اون نتیجه رو میگیری؟ خب نمیگیری طبیعی است که نمیگیری اون مرگ خودخواسته زمان کوشش رو کوچیک خواهد کرد امکانات کوششی کم خواهد کرد چه مرگ خودخواسته ای؟ چه مرگ خودخواسته ای؟ چی بود؟ یعنی چی بود؟ الان یه صداهایی اومد. بله، هیچ خبر فایی عصر کردم. خیلی بلنده پس. دیگه دفعه میکنم. والا الان که مصدق نمیشم، یه روزی رو اگه اجازه بفرمایین تعیین بکنیم حدود یک ساعت من حدود یک ساعت خیلی زیاده. چقدر وقت؟ چرا؟ کمتر. مطلب ساعت سر چی هست؟ سوالشون درباره چی هست اصلا؟ والا من بخشی از سوالات رو درباره تز دکتریم هست همونطور که عرض کردم درباره مفهوم جوانمرگی در ادبیات داستانی معاصره من هم چیزی نمیشه سازا چه یعنی جوانمرگی در ادبیات مثلا نمیفهم یعنی چی جوانمرگی دو شق داره یکیش جسمی هست و یکی خلاقه جسمی به این معنا که مثلا صادق هدایت زودتر از سن معمول از دنیا رفت خودش کشت به طور کلی یه حالت دوم هم داره اونم این که نویسنده هایی که زیاد عمر میکنن ولی عملا دیگه تولید هنری ندارن خب چرا این کارو بکنن؟ تولید هنری من 96 سالم هست تولید هنری من اصلا صبح تو غروب مشغول این کارا هستم وگه حتی باز یه قصه بنویسم که یارو نفهمه که من یعنی چی من قصه های خودم نوشتم بازم نوشتم چرا چاپ بکنم؟ چرا چاپ بکنم؟ اصلا یعنی چی؟ یا اصلا نمیفهمه من جمعیت کتابخونه ایرانی نمیفهم من دارم چیکار میکنم Are you a good person to ask? I said, right? What subject is it? He said, I am writing and working on the youthful suicide. Okay, right, youthful. Okay, youth. Yeah. Why is he asking you about young people killing himself? I just don't know. Right, okay. Because the young people who have killed themselves are not available to them. And I said, I am 95 years old and I have not killed myself. this is the wrong kind of question, yes, anyway. It is the wrong. No. But you're saying that he was more concerned with his... Bobby.
sais ce cas de vin, tous ces morts. Mais je sais aussi que le moment venu, le petit garçon que j'étais reprendra sa place à la tête de ma vie. Nous sommes vivants. Vous m'interrogez avec quelque chose qui n'est pas vivant en vous et qui cherche en moi quelque chose qui ne peut pas vivre. Cela, c'est une souffrance. C'est l'angoisse. C'est l'attente. Lorsque le temps est toujours le trop et que toutefois le temps manque. Le temps qui permet d'attendre se perd pour mieux répondre à l'attente. Et l'attente qui a lieu dans le temps ouvre le temps à l'absence de temps où il n'y a pas lieu d'attendre. Tu connais, tu es ce roi, tu es la chouette. مرغ دریایی یا توی باقا آلبالو نمیدونم کدومش یادم نیست دیگه این میپرسه چه لباس یا پوشیدی میگی من عزای جهانی خود را گرفتم خیلی قشنگه چه خوب آدم فوق‌العاده بوده جمعه 12 سپتامبر 2014 ژان‌لوئی گرامی نه ببخشید آخه گفتین گرامی چی بگم؟ گفتین گرامی گفتم گرامی؟ از این اتفاقا میفته آنچه که فرستاده بودی و کتاب ها رسید مرا بسیار شاد کرد میان آن خواندنی هایی که شما با کمال مهر برگزیده بودید و فرستاده بودید آن تصویری از یک کار گویا هم بود که بسیار نمونه از گویاست آن زمان آدم خار اوست برای ما آن تصویر پا به پاس با تصویر دیگری از گویا از سگی که میخواهد از تیرکی بالا برود هر دوی این تصویرها با تصویر دیگری از گویا همپایی میکند که چراغی را در جلوی مردی نشان میدهد که نزدیک به اعدام ایستاده است روبروی صفی از سربازان اسیر وظیفه‌ای و پشت سرشان صف بی پایانی از اجدادشان که می روند تا تاریک‌ترین گذشته‌ها و پیش می آیند به سوی ما و می گذرند هم از برف‌ها و گل‌های برودینو هم از دشت آفتاب‌زده آسترلیتس از میان گاوهای دشت سوم و آردن و گرماهای همه چیز سوزنده و تاریکی های بسیار درخشان و همه چیز نفی کننده هیروشیما و ناگازاکی و صدای گلنگدن های تفنگ های سربازان در گوش یک تاریخ، یک قرن، یک مرد. پادشاه جزیرش و قلمش. ما کلبه زهد برگرفتیم. که از زمان آدم زنده است.
به آدم زنده است. سجاده کی برد به خمام؟ نه وابسته به ملتی، نه به دولتی. جان بازه برم، کی برد پلو شراب فروش؟ نه به من، نه به تو. اینه. اما دلش برای ملتی میتپد، برای تاریخ ملتی میتپد. سعدیا این همه فریاد تو بی دردی نیست، آتشی هست که دود از سر آن می آید. خیلی خوبه، جوش سعدی بخور. برکت برکت. اگر من نمیشتم، این هم برم از آتا بودشم. وقت که من نمیشتم، تق و تق و چه مرشت خود شور و شور. بیا. بله؟ بله؟ پاشو بابی. تأیید بود خودش رو به صورت صداهای وحشتدار. نمیدونم نمیشه. استفان و نلبکی و اینا. که پر کنی این پیمان و زمه ای بودان پیش که پر کنم پیمان ما های Sur le bord du lac Léman, un beau jour d'été, je l'avais passé et sans hésiter, voyant ce regard charmant, je lui fis bientôt. Monsieur Franck, fais-moi de chacun. Man, as in hitch foide, nadida, nadida, bah, chier. Alors, tu as l'air de me faire un peu de zar, d'ailleurs, mais il y a un zar, il y a un chien, il y a un chien, il y a un خیلی آهسته کار میکنه. گفتم بسه این کار نکن. Devenir immortel ne vous intéresse vraiment pas. Immortel? À quoi ça sert? گودار گلستان را نمی شناسد مگر با حس ماورایش. هر جمعه قبل از نیمه شب پیامی را برای این ناشناس در عمق تاریکی می فرستد. اگر در این مبادله تبادلی باشد، قول یک قرار در راه است. اگر تبادلی باشد، خب یکیش که جوابه آقا همش جوابه یکیش ماتیسه. این چیه؟ این خط منه. نوشته اصلا بیان کننده هیچ چیزی نیست، فقط انحنای حروف فارسی اظهار علاقه کرده. داره بازی میکنه، این چیزی نیست،
این داره تفریح میکنه، بازی میکنه. اون یکی چیه؟ فینیگانزبک جویست. من فینیگانزبک نتونستم هیچ وقت بخونم، نخواستم بخونم، چون نمیتونستم بخونم. تمام کتاب های تصحیح شده و تعریف کننده و اینا رو خوندم، ولی خود کتاب رو نتونستم هرگز بخونم. شکاف های آسفالت پر میکنن. من خیلی گوگجی گرفتم واقعا. نه نمیستم، فقط خستم، الان نمیتونم بنویسم. خاموش کردم، خاموش میکنم، دارم خاموش میکنم. این الان مسئله که اون میخواد من پیدا بکنم مشخص برای من نیست. من هیچ نمیدونم باعثی که یک ربطی میخواد این تو بگذاره غیر از این هست که از این توی ربطی در بیاره. میدونی چی میخوام بگم؟ نه. این میخواد من کشف بکنم که یک ربط این تو باشه، اما این ربط باعثی باشه که من کشفش کنم، ولی اون این ربط گذاشته که من پیدا بکنم. این فرق میکنه. یه چیزی کلکوی گذاشته میگه تو اینو کشف کن، اینی که من میخوام تو کشف بکن. نه مسئله رو مطرح نمیکنه، از من یه سوالی میکنه. خب بکن. خب باید جواب بدی. ولی شاید این چیز فوق‌العاده بی که من نمیفهم، اشکال نداره، ولی من فکر نمی کنم. من فکر کنم که یه بازیچه، نمیخوام به صورت پژوهشی نگاه کنم به این قضیه. من شخصا چیزی حس نمی کنم. من حس دارم که این جواب دارم باشه. رپلیک هست، جواب نیست. یعنی پینگ پانگ، ولی هیچ به هم ارتباط نداره. نه من نمیفهم. حرفی که من زدم شاید بانال باشه، شاید بانال باشه، ولی حرفی که من تو اون چیز نوشتم مطرح مسئله سرنوشتی انسان رو مطرح میکنه، میکرد. حال فرض کن که این تعجب اون نکرد، شاید اشاد کرده دیده که it's not worth talking about. کار جویس هم کرده، جویس هم کرده 60-70-80 سال پیشتی کرده. فینیگانز بکر یک کار جویسه. یک مقداری مطلب از چیز نوشته شده، برای که تو اینو بفهمی تو باید زبان آلمانی و لاتینی و یونانی و ایتالیایی و فرانسه و آلمانی و انگلیسی رو بدونی، چون یه لغت میتونم برم بیارم بخونم. یک لغت از 4-5 جور لغت مختلف درست شده. وقتی اینو تو بلند بخونی، اسوسیاسیون صدایی این کلمه ها باید تو راهبری بکنه به لغت هایی که توی زبان های مختلف که الان شمردم وجود داره، و از دنبال کردن اونا یه چیز کشف بکنی. خب این کار شاید این بخواد اون کار بکنه به وسیله این نوشته. Thank you.
Albert Durer, la mélancolie. Mais la mélancolie ne vit pas dans le corps, ni l'âme de l'ange, seulement dans ce qu'il a vu et entendu. De même, Cézanne ne peignait pas des montagnes, ni des pommes, mais uniquement des tableaux. When Tolstoy, in War and Peace, puts the curious, innocent peasant boy enter into Kutuzov's gathering of his officers into a farmer's hut, and the Russian generals picks up the boy and puts him on the mantelpiece of the hut, he is putting the witnessing camera. The innocent soul of Russia to see how it is defiance of is taking shape, to observe the momentous scene that burning of Moscow is justified when it is necessary for the saving of the old mother country. نمیتونم بخورم خسته میشم نمیتونم بخورم این برای خوندن اینجوری نوشته شده برای الوکیوشن نیست Solution to problems, only Loki's. Marlowe wrote, to be or not, to be is the answer. And then the great Will wrote wrongly, to be or not to be, that is the question. Why describe in your last JJ5 itinerant Tazier playing magic with words, saying that there are no words to describe all that magical enchantment. There must be some rotten devil in our current language. In French we say langage courant, running language. And we end by saying writing courant à sa perte, running to its loss. The lovership relation between image and parole can be seen through that small unknown short video. پیش از اینکه فیلم بزن چی کار میکرد؟ کریتیک کید سینما
کجا زندگی میکنه؟ ژنو؟ رول. رول. نزدیک ژنو. زن داره؟ بله. خوشگل زنش؟ انتلیکتوئله. انتلیکتوئله؟ اوکی. E come vivo, vivo. این هیچ فوق‌العاده است این جمله. مال لبوهم است. میگی چیکار میکنی؟ میگی شاعرم. بس. چیکار میکنی؟ E come vivo, چی جور زندگی میکنی؟ Vivo. C'est une phrase de Elias Canetti. On n'est jamais suffisamment triste pour que le monde soit meilleur. Pour que le monde soit meilleur, on n'est jamais suffisamment triste. Il y a un scanetti. سلام آقای گلستان. نه واقعا اخباری که شنیدی نمیدید چه خبر بود؟ خب بله شنیدم. خب این در فرانسه اتفاق افتاده داره، ولی در خیلی جای دیگه این اتفاقای بیشتر از این میفته. گفت مرگ هر انسانی از من میکاهد. Of the death of every man diminishes me because I am involved in mankind. Ainsi donc, n'en va jamais demander pour qui sont le glas. Il sonne pour toi. Moi, je suis un homme de l'Anglais, dans le cadre de l'Hibdom, John Donne. C'est comme ça que c'est vraiment le centre de Sardin. Mais les gens qui ont été en train de se dire, ils ont été en train de se dire, اصلا بزرگترین درس انسانیت به این دیوانه کننده است سعدی. چراغ روشن بکن دیگه. تو چراغ رو چراغ خوبه؟ من هیچ خوب نیست. کدوم چراغ برش؟ اینجا وقتی عده بیشتر گوسفندها از یک طرف رفتند، کنفرمیزم حکم می‌کند که هر واحدی که از جا تکان نخورده و یا به طرف دیگر رفته تک بماند و انگشت نما و مخالف بقیه خوانده شود. عقب چی می‌گردی؟ یادداشتی که این رو نوشتی دارم می‌خونم. چی شد؟ دنبال کلام میگردم. کلام شما. À la recherche des paroles perdues. میگویی در جواب این حس تافته جدا بافته بودن باید اعتراف کنیم که کرم همین لجن هستیم. البته که در این لجن هستیم و چه اعتراف کنیم چه نکنیم
بوی گند اطراف که روی ما می نشیند شاهد این واقعیت است. اما من نه لجن را به عنوان محیط قبول می کنم و نه می خواهم کرم لولنده توی آن باشم. منم دراز می کشم. ربع ساعت دیگه بی بالا. چرا خاموش کنم؟ نه. It may be in a sad, but it's all pretty and satisfactory. من این چیزی نوشتم که درازه. هیچ گفتگو نداره. این حرفی که اون زده در حد اون حرف نمیشه همونجور کمپلیکی گفت. باید یه جوری گفت که روشن بشه که اون چی گفته. What do you think? همین الانی که جلو من هست مطلقا قابل فهم نیست. من استنباط میکنم که میخواست معنیش این باشه. آره؟ اون یه مقدار پرتانسیون هست تو کارش و یک مقدارم در قالب تعلیمات مسیحی که در جوانش دیده با همه حرفاش رو اونجوری میزنه. این عیبش نیست. خب عیب میدیوم ما هست و ما خوشش کن. این که بعد ده مرتبه خوندم میدونم که چی میخواد بگه و نمیفهم چی میگه. یعنی این جمله برای من چیز نیست. خب اگر من هم یه همچین جمله میگم همچین جمله نمیتونم بنویسم. مثلا کار من نیست که جمله بنویسم. ممکن است که فشرده بنویسم ولی من کریپتیک بنویسم. اما یه جمله بنویسم. چه؟ خب جواب چی بدم؟ خب من نمیدونم ولی دیگه داری میری توی آفتر وردز و بعدن و بعد اتفاقایی که بعد میفته و بعد جواب تو بعدن میخوای بگی که آره انقلاب بعدش هم اینجوری میشه و بعدش هم اونجوری میشه و بعد یه دیگه من همچکاره بخواب بکنم. این مسئله فکری نیست. این مسئله تاریخی. رضا شاه فلان سال نمرد. فلان سال مرد. انقلاب فرانسه فرانسه اتفاق نیفتاد. این خیلی فرق میکنه که چرا انقلاب فرانسه اتفاق افتاد یا وقتی اتفاق افتاد کی پدر انقلاب در آورد. فقط چهار کلمش کافیه. هم چهاره میخوام بکنم. نمیخوام مثال بزنی میدونم دیگه. کوتاهش کن. گفتی بیام بی خودی بالا چیکار.
تو به عنوان سرچشمه فضائل و دانشمندی های بزرگ نیست؟ نه، ولی خب تو یه حالت فضولی عمومی داری. خب، تو جش هست، دوست اینقدرش درسته. تو سر این قربزه مطابق شمارهایی که پاش گذاشتم خواستی بخوری بخور. مطابق شماره بخور اونو دیگه چیز. امروز جمعه، 5 صفحه جواب. موضوع زبان. مه لانگ نسخه شمه لانگاج. L'esprit emprunte à la matière les perceptions, donc. Les perceptions, c'est quoi? Emprunte à la matière les perceptions dont il fait sa nourriture. Et les lui rend. Et lui rend sous forme de mouvement auquel il a imprimé sa liberté. امسال پارسال هزاران هزار سال تاریخ گم شد، قالب غبار شد و کله ای که کاسه اندیشه بود نیست. دستی هنوز دبه گندم گرفته است و گندم نیست. بطنی به انتظار افسرد، حشمت به گور رفت و کشتزار نشانهای گور را پوشند. فیلم خانه ملی ایران بفرمایید. الو خانم طاهری، من گلستان. سلام، استدعا میکنم ببخشید پشت خط موندی. از اتاق بغل اومد. نه اشکالی نه خانم، اینقدر محبت کرده شد. هیچ محبت نیست، کار اداریه و من دارم خوشحالم از اینکه یک نسخه ناقصی که یه جایی وجود داره رو دارم کامل میکنم. بیدیگه برای من فرستادی همین تکیه رو لطف بفرمایید. شما میخواین که از این تکیه یک نسخه 35 میلیمتری داشته باشید دیگه، درسته؟ آره خانم. خب من چاره‌ای ندارم جز این که، چون من که نگاتیو این فیلم رو ندارم. آره پوزیتیوی دارم که شما ملاحظه کردین. از روی این بخش یک دوپلیکیت یعنی اینتر باید بکشیم. بسیار کنده که هر سال حلقه‌ای به تن خود تنید. بسیار مرد مرد، بسیار زن زایید و میوه‌های خاک دوباره به خاک رفت و خاک یک زن در خواب رفته است با راز و ریشه و رویا. یک نبض، یک خیال، یک لحظه دید. در نرمی نمور سیاهی سرد خاک یک خواب زنده همسایه بود با آنکه خواب دید و مرده بود. Thank you so much. Hi, well, how are you, Fred? Well, the doctor said 5 days, so I don't know. Yeah. Oh, well, thanks for the call. Thank you, doctor. What time do you get your tea in the morning? Very hot. Hi, Tony. How are you? The words you are using are formed by the ideas that you have. این قطعه را گوش کنید. آن را بتوون
دو سال پیش از مرگش تصنیف کرد. زمانی که بابت مرض روده از نوشیدن شراب و خوردن کوفته جگر که غذای محبوبش بود مرگ شده بود. او هنگامی که از این بیماری مهلک جان به در برد، در بدن به شکرانه رهایی از بیماری سرود مقدس شکرگزاری به درگاه معبود را نوشت. Les mots défilent, patrouille ou régiment. Et alors le grand combat commence. Celui de l'art, gens, les gens et du sang. Fiévreusement vôtre, GLG. اینکه هنوز در کلیسای عیسوی یک تکه نان نازک فطیر را به اسم اینکه گوشت از تن عیساست و شراب را به اسم اینکه خون اوست میخورند تا کفرند در کفر. با این آدم خارگی و خون نوشی جسمیت الهی فرزند خدا را در تنشان ببرند و بهشان منتقل شود. ای کمچه چیزها و تصورها تهمانده ایست از آداب روزگار کشتن انسان و گوشتش را خوردن به اسم دادن فدیه به راه خدا. عالمی باید ساخت و از نو آدمی. Maybe, Nurse said, but it's all pretty unsatisfactory.
It may be, Nora said, but it's all pretty. And you and satisfactory. But it's all pretty and satisfactory. خب حالا اون بعدیش چی از اون که هفته آخری که بیمارستان بودین و این تیکر من انتخاب کم از توی گفته ها فرستادم اکسپرمنت نگه دادم اینا رو اگر آورده بودی برای من حالا جروع از لازه طبیعی درست موقعی بود که بیمارستان بودی ها بیماره بخونم براتون خب رنسانس از این بود رنسانس در این بود این بود رنسانس آدمی بودن اسر اومانو از رنسانس برویم به 200 سال پیش آنگاه که سعدی گفت تن آدمی شریف است به جان آدمیت نه چیزی باید بخون تن آدمی شریف است به جان آدمیت تن آدمی شریف است به جان آدمیت جان آدمیت به جان آدمیت به جان آدمیت تن آدمی شریف است به جان آدمیت به جان آدمیت من امیدوار به انسانم در طول عمر نسل تغییر در تمام هیئت آدم به دست نمی آید اما در هر نسل چیزی او را برای آدمیت مقصود به سوی آدمیت مقصود میراند. باید تحمل داشت. آدم همیشه خیر از میان خرابه در آورده. آدم از میان خرابه خیر در آورده همیشه. این جمله را هر جور هم بچرخانم معنای ثابتش نمیچرخه. من امیدوار به انسانم. Dans le je pense, donc je suis, le je de je suis n'est plus le, n'est pas le même que le je du je pense. Pourquoi ? Pourquoi ? اصلا همه فیلماش همینطوری هست اصلا اینجوری فکر میکنه یه چیزایی به همدیگه وصل میکنه مجبورش یه پارچه نمیبافه موره بند میکنه این تیپی از این آر تایم همینگوی چیزای خیلی کوچیکی 4-5-6 سطحی 7-8 سطحی پر به همدیگه حرفایی که داری میزنیم همینجوری هست دیگه همینطور تکی تکی به هم میچسبه روی بستر فکری یه چیزایی میگیم به خاطر اون بستر همه به همدیگه میچسبن از یه آدم در اومدن مجموعاً هم احتمالاً یه روحیه رو نشون میدن یه ایده رو نشون میدن
He is playful, savamment, knowingly, sagely, he is playful, yes. Knowing, wisely, knowingly. در اجرای کنسرت و پیانو سیمینار، بتوون از یگانس فون سیفرید می‌خواهد پارتیزیون را برای او ورق بزند. اما در هنگام ورق زدن، سیفرید چیزی جز برگ‌های خالی نمی‌بیند. شاید تنها در یک دو صفحه خط خطی یا شمایلی شبیه هیروگلیف‌های مصری نامفهوم. هر از گاه در انتهای یکی از گذرگاه‌های نامرئی، بتوون نگاهی پنهانی به سیفرید می انداخت تا با استراب او برای از دست ندادن لحظه سرنوشت ساز سرگرم شود. تبریک ایده. تبریک عید فرستاده. آه، مرگ آدم. این یادگاری برای عیدی. به عنوان عیدی. خیلی خوب. این من گریه میندازه، این همون یاری که داره پیانش در بیاره، همین هیچ کاری نمی کنه. من وقت اولی مرتبه این دستم دیوانه شدم، هنوزم دیوانه هستم. این پرده تعمید از پیرو، این دلا فرانچسکای بی نظیر، دنیا و درخت و آب و آسمان و چشمنداز در بهد و صلح ایستاده است و ناظر خاموش و مات لحظه ایست که آن قطره آب مست از جام یوحنا میخواهد بچکد بر سر مسیح. و با این وصف دنیای عادی به کار خود سرگرم. مردی دارد بیخیال به این لحظه قدسی پیراهن از تن خود در می آورد. اما آیا او انسانیت است که آماده می شود به پیروی برای یک تعمید؟ آیا انسانیت است که بی اعتنا به لحظه تعمید آن دیگری است که آن سویتر زیر بال روح قدوسی است؟ سال نو مبارک. این قصه همینگوی رو خوندی؟ امروز جمعه است. Today is Friday. یه روز جمعه بوده، دو تا سرباز رومی قدیم قماربازی میکنن، آب میندازن، یه بابایی رو دارن و بالا به دار میکشن، تسلیب میکنن. و یه واقعی که در تاریخ بشریت خودش تحمیل کرده، این رو به صورت همین یادآوری های دو تا سرباز قمارباز نقل میکنن. به همین سادگی. L'homme, l'œuvre. Enfilé sur le fond. Du ver luxuriant. Devenu ce qu'il est. De l'été. Et l'embrasement. Devenu l'œuvre. Royal. De l'automne. Et la ruine de l'hiver. Avant que ne fleurisse
Il est l'œuvre. À nouveau. Le printemps. Sali maintenant. Un peu noirci. Par le temps. حتماً از اون حالتای آنارشیستیش آماده بیرون آماده بیرون همیشه در خلاف جهته او کنتخه و مضطرب تاریخ همیشه مگه تنها زندگی میکنه؟ به تنهایی Tu es seul? Oui, je suis seul. Tu es seul? Ben oui, je suis seul. Il mustare be zaman be ma va na be khod ejaze intezar nemi dahad ta tarikh qezavat konad ta tarikh qezavat konad Dear old friend Robinson, I hope that you are in better shape than Friday, who is going next Monday to some surgery in the back, fifth column. But all the best anyway for everyone. Even if Nora said, at the end of the thin man, my dashilamet, it may be, Nora said, but it's all pretty and satisfactory. موهاش هم ریخته بیچاره چرا اینجوری شده؟ این رول هست جایی که زندگی میکنه چه؟ حالا بزن بخونمش لشوز دی پان الگیار دی پروگرسیسکی همونه نه این سگشه روکسی My God, I can't. خب تو برای من عکس من براش بفرست. چرا داری که؟ میفرستم. خوله، خب طبیعی است که خوله. خیلی خوب. کدوم عکستون رو براش بفرستم؟ ها؟ کدوم عکستون رو بفرستم؟ شما میداری یه عکسی که دا خوشم بودم عکس دا خوشی فرستده دیگه بفرست، یه دونه خیلی خوب دارم بانمه که بسی مرده؟ بانمه که خیلی خوب، سگو بنوستم اگر بخوام، بخوای سب Dear Robinson of the neighboring island Have a look at this photo and see how one could fall How low one could fall. But then the catheter was removed, and by, with the passing of a few days, came the time for correctly arroser le monde avec the purest of peas. Hope the same happens to you very soon when the same road, maritime, is traveled, or rather sailed, by you. Then we possibly could celebrate with some Dom Perignon, somewhere nicer than a hospital room. The long goodbye. این کی هست خودش که نیست که خودشه؟ سایه سای سای خودشه؟ عصا میزنه؟ When man nicht sagen kann, dann muss man Schweigen. Wenn man nicht sagen kann, dann muss man schweigen. Si tu ne veux pas le dire, il vaut mieux se taire. Do forgive to be late due to several seminars in hospital. Things don't give signs at all. Nevermore, wrote our dear poet, Poe. از پو آورده اگر ادگاه علم پو مال ریبه نشست
and infinite columns of words defeated are crawling through internet landscape like flies on a lost pizza. It may be never said, but it's all pretty UN, United Nations, satisfactory. Fridays come and Sundays go. Shadows have grown long, and the evening sun is going down. And I know of some people planning a trip to Mars that will take some 4 years to reach and no possibility to return. They will not take us. What shall we do, staying here? Once again, we went to see the fireworks. It rained, and the powder got wet. Why once again, baby? Once upon a time, an old new wave animal sent the following mail to another one. And there was no answer, called the other animal, even in love with the first one. The other one was human. Ma solitude reconnaît la vôtre. Dans le grand jardin, loin de le nôtre. Voici le vent de froidure et de pluie, les pas dans les feuilles fracassent l'ouïe. Dans un mois, dans un an, souffrirons-nous que tant de mers me séparent de vous. Il y a pas mal de tristesse, les complots contre la demi-déesse. Il y a pas mal de tristesse, les complots contre la demi-déesse. Il y a pas mal de tristesse, les complots contre la demi-déesse. بتوون در نامه از هایلشتاد می نویسد: تنها در صورتی که ضرورت ایجاب کند می تواند با جامعه آمیخته شود. Tant que vous aviez été pas content que j'emploie le mot rédemption, ça c'est pas moi, c'est Moutner. Et je me souviens aussi d'une phrase de Bazin qui disait, je crois, la perspective a été le péché de la peinture occidentale, et Niepce et Lumière, c'est-à-dire le cinéma, on a été les rédempteurs. Donc voilà ce que faisait. Mais tout ça, c'est la langue, c'est la voix qui parle la langue. Ça n'a rien à faire avec le langage qui, lui, est un espèce d'ensemble image-parole. Or, pourquoi la mort volontaire
سی la mort sagement désespérée volontaire c'est que la langue devrait arriver à on y arrive peut-être en ce moment un petit peu arriver à se suicider c'est-à-dire à dire n'importe quoi ouais. Looks pretty evident that Euclid's famous axiom about two parallel wasn't very accurate. Oh, it's me, poor me. He was in bed too? He's in the hospital, yes? It looks pretty evident that Euclid's famous axiom about two parallel was not very accurate. All the best, Honorable Friday. My JJ-23 will fly as usual next week. Patience, Jean Le Godard. You will certainly crawl out onto the wild shore of the desert island. Most certainly. It has taken me 6 months so far here to do just that. There is better climate at the Alps. Saint Jude, 10th February 2015, 1409. Subject. JJ-24, late due to hospital, surrounded by Macbeth, source regards. بیمار بودن و تو بیمارستان بودن هست چیزای مکبت جادوگرهای مثل مکبت اطرافش گرفتن میترسه بمیره ترس نداره مرگ ترس نداره The weird sisters hand in hand posters of the sea and land thus do go about tries to die and tries to mine, and tries again to make up nine. These charms wound up. Oh, la peur. Tantôt maudite. Et pourtant, ne vous y trompez pas. Elle est au chevet de chaque agonie. Elle intercède pour l'homme.
What do you think will happen to Mimi and Dorothy and Gilbert now? Nothing new. They'll go on being Mimi and Dorothy and Gilbert, just as you and I will go on being us. And the Queens will go on being the Queens. Murder doesn't round out. Murder doesn't round out anybody's life, except the murderers, and sometimes the murderers. That may be, that may be, but it's all pretty unsatisfactory. It's pretty unsatisfactory. Pretty unsatisfactory. Obviously. Mais que vont devenir Mimi, Gilbert et Dorothée? Rien. Ils continueront à être Mimi, Gilbert et Dorothée. Comme toi et moi, nous resterons nous, et que les Queens resteront les Queens. Un meurtre n'est fatal que pour un seul, celui qui est mort, et quelquefois pour l'assassin. Sans doute, dit Nora, mais c'est joliment ennuyeux. L'introuvable. Mais la fin est mieux en anglais. Je répète, monsieur. That maybe Nora said. Tout le monde s'est exprimé, tant bien que mal, et plus ou moins librement. Excepté But vous. It's all pretty Pourquoi? Unsatisfactory. Dites sans crainte. Beethoven هیچگاه مرثیه‌ای ننوشت. اما گفته بود اگر بخواهد مرثیه‌ای بنویسد، مرثیه‌ای که روبینی تنها مدل او خواهد بود. این چنین به درخواست بتوون مرثیه لویجی کروبینی در خاک سپاری وی انجام شد. A very important topic that we all should discuss. Happy birthday! How are you? Beautiful bird. Hello. The bird How old are you today? 100? How old? Yes. How are you? Something like that. 100 or 99? No, it's the beginning of the 100. Today or tomorrow? چندی پس از آنکه بتوون بدرقه وداع را نوشت، هانریش هاینه اینقدر را سرود:
آیا صدای ناقوس را میشنوی؟ زانو بزن. آیین شام را برای خدای در حال مرگ میآورند. Hört ihr das Glöckchen klingeln? Kniet nieder. Man bringt die Sakramente einem sterbenden Gott. برگشتی بیمارستان. قلبشه. عبد خواهد شد. نمیدونم ولی فکر میکنم که خیلی حالش بده. اینجور که شامپل اسیست رو بشکنم. خب اتفاق برای حسن. تو میتونی نیایی برای امادی حتی خواهد بری. مدتا آدم موفقی هم بوده. 80 سالش هم شد. نه خب یه جور زیباییه که با رفتنش یه جور زیبایی از بین میره. اینه که از همه بیشتر حال آدم بد میکنه. آره بی مرتب در حال رفتن در گوش ها. تو چقدر آدم های هستن که زیبا هستن و کارشون زیباست و تو نمیشستشون. درک زیباییشون بیشتر زیبایی منطقه توی خط دیگه رفتن. مثلا فرض کن که انقلابی بوده، تروریست بوده، همه اینا هم جز زیبایی های زندگی هست دیگه. به حال دیگه یه نوع زیبایی هست دیگه که با رفتنش یک منبع یک نوع زیبایی از بین میره. خب واضحه، ولی خود زیبایی که از بین نمیره که، دست به دست میچرخه. اگر تو با موزارت آشنا بودی چی میکردی که وقتی 36 ساله مرد؟ اگر تو به شوبرت آشنا بودی که وقتی 33 ساله مرد چی میخواه؟ نه میدونی، الان فکر میکنی یه پروتکتوری رو از دست میدی. خیلی میگه وقتی اینا رو جو به آب نشستی و آب داره حرکت میکنه، تو نمیتونی یه قطعه آبش رو انتخاب بکنی بگه هی رف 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 از در رف بیرون به زمین بیرون به خلایی بیرون به دریایی بیرون به مولا. نه داره میمیره میخواهد مرد. یعنی ایسا که بیان بعد از مرگ زنده شد گوهرن زنده شد کجا رفتش؟ Tell me you'd have died if I hadn't come back. I would have died if you hadn't come back. Tell me you still love me like I love you. Et même, et même si rien ne devait être comme nous l'avions espéré, cela ne changeait rien à nos espérances. Plus tard aussi, les espérances s'embraseraient de nombreuses fois. Trop... Étouffé par les nuits, il se réveillerait sans cesse. Et le domaine des espérances serait plus vaste que de notre temps. Il s'étendrait sur tous les continents. Le besoin de contradiction, de résistance ne diminuerait jamais. De même que le passé était immuable, de même les espérances resteraient immuables. Et ceux qui un jour, nous étions jeunes, avaient nourri le conflit ardent d'espoir. Ils en tireraient, nous les ferons renaître. هنوز با این همه فیلمی که ساخته به سینما عقیده داره؟ به کلام و تصویر که حتما باور داره. چرا نباید باور داشته باشه؟ نه، سوال من معنیش اینه، این آدمی هست که فکر کرده، از کسایی که فکر رو مستقیما توی سینما آوردن، مستقیما درق گفته اینجوره، اعتقاد داره که وسیله سینما میتونه مردم رو درست بکنه، داره میکنه. اینه من میپرسم که آیا گودار هنوز به سینما اعتقاد داره؟ j'en sais rien. Écoutez, c'est les phrases, c'est un peu des phrases. Vous dites ça, je sais pas. Est-ce que vous croyez à la littérature? Je pense que oui, puisque vous posez cette question. Le cinéma pose pas de questions.
Donc il donne pas. Il donne pas la réponse. Il sait pas. Voilà. Ça, je crois pas. C'est des questions un peu. Je dis pas ça pour vous, Brahim, mais c'est des questions un peu du type policier. Est-ce que. On peut pas. Si je dis que j'y crois, vous me demanderez pourquoi. Et pourquoi l'enfant ne demande jamais pourquoi. Il cherche, il regarde, il touche, et comme ça, c'est les parents qui lui apprennent à dire pourquoi. Et pourquoi les parents font ça, non, ça l'enfant ne sait pas. Allez, ok. Voilà. Tiens, vous trouvez qu'il se ressemble un peu, celui-là? Celui-là, il est pas. Oui. Il est pas. Il est un peu Giacometti. Là, oui, oui. Oui. C'est bizarre, un fils. Vous l'avez regardé le film, quoi? Oui, le prouve. Mais c'est bizarre parce qu'il y en a un, le salafiste, qui ressemble voilà. Au jeune garçon d'éléphant. L'université américaine. Du 25. Oui. Non, c'est vrai. Et quand on les met bien comme ça, c'est... Et ben voilà. Voilà.